الإنسان وين عزته؟ هذا إذا مات الإنسان أين عزته؟ أنت شايفه هاي باللحظات الأخيرة؟ يقولون إذا وضع على المغتسل ناداه ملك، أين لسانك الذلق؟ ما أسكتك. وين لسانك هذا اللي كان ذلق؟ الآن ساكت، مستولى عليك رهبة الموت. زين، أين لسانك الذلق؟ ما أسكتك. أين أحباؤك؟ ما أوحشك. وين دول اللي كنت تسمر معهم ليالي وتقعد إلى جانبهم؟ ماكو، خلص كل ما عندهم جابوك إلى التراب، أهالوا عليك التراب وكروا عنك راجعين. مو يقول عبد بن الطبيب، يقول أجازعة ردينا إن أتاها نعي أن يكون لها اصطبار، إذا ما أهل ودي ودعوني وراحوا ولا أكف بها غبار، وغدر أعظمي في لحد قبر تراوحه الجنائب والقطار، تمر الريح فوق محط قبري ويرعى حوله اللهق النوار، فذاك الناي للهجران حولا وحولا ثم تجتمع الديار. خلاص راح دبوه على التراب. أين لسانك الذلق؟ ما أسكتك. أين بدنك القوي؟ ما أضعفك. وين بدنك هذا اللي كنت ترمح الأرض به؟ الآن ما خلص، مثل الخرقة يقلبك المغسل كيف يحب. أين أحباؤك؟ ما أوحشك. إذا وين عشت هذا؟ يا عز أرجوك، أي خد للإنسان لا يعفره التراب؟ أي خد لا يعفره التراب؟ أكلتهم الجنادل والثرى. يقول الإمام أي العيون النوج للخدود الرائعة أكلها التراب إلى أن تحولت إلى تراب. على أي حال، إذن لا أكو عزة لكل ما عبد من غير الله عز غير الله عز وجل، ما إلى عزة بعد ولا حكمة. المعبود الوحيد اللي إلى عزة وإلى حكمة.